اوئے دھاڑ وے، ٻل وے۔ ہائے، توبہ، توبہ۔ یار، ٻل کوں ݙیکھو۔ توبہ، ٻل وے۔ مر ڳیوسے۔ کیوں دھاڑ دھاڑ گھتی پئے وے؟ مر ڳیوسے، ٻل وے، دھاڑ۔ کیا ہے؟ اے کون اتوں آ ڳئے؟ ہک پاڳل۔ خیر تے ہے؟ او میں تیݙا ہمدرد ہاں، میں سݨیا۔ ہمدرد ہیں، ہاں۔ دھاڑ دھاڑ سݨیم تے آیا میں کہ کیا خیر تے ہے؟ 8000 دا بل آیا پئے۔ بس 8000 دا؟ ہاں، اے ݙیکھ، ہک مہینے دا 8000 دا بل آیا پئے۔ مر ڳئے۔ اے شکر کرو، انہیں 8000 رعایت کر تے بھیڄے 8000، نہ تاں 16000 آوے ہا۔ 8000 اڄاں رعایت ہے۔ 8000 اڄاں رعایت ہے تہاکوں۔ تے کھاسوں کیا اساں؟ بل کھاسوں؟ ایویں کرے ہاں۔ بل کیا کھاسوں؟ بل کوں کھا ڳئے تے ول جرمانہ لڳ ویسے۔ مزید توں کتھوں جیوݨ ای ݙیسو کائنا۔ 8000 دا بل برباد تھی ڳیا ہے۔ لوک ݙو ݙو شادیاں کرݨے ودن، چار چار شادیاں کرݨے ودن۔ سارے 10 ٻال تے جتھ رہ ڳئے، ٻالیں کوں پالوں یا بجلی آلیں کوں پالوں؟ تساں میکوں اے ݙساؤ جو بل کوں روندے ٻیٹھے وے یا شادی کوں روندے ٻیٹھے وے؟ میݙا تاں بل آ ڳئے 32000، پتہ وہ دھاڑ ویڈو تیݙے کول 32000، پتہ۔ 32000؟ ہاں، میں کیویں کراں؟ کیا کریندے وے تساں؟ اتنی ایئر کنڈیشن چلیندے وے کیا؟ کائنا۔ بجلی گھٹ چلائی کرو۔ سارے گھر تاں ݙو ݙو نلکے لڳے کھڑے نیں، ستا گھیڑ گھیڑ تے ٻہیں ݙکدن ساݙیاں، ولا وی 32000 دا بل آ ڳئے، کیا کروں؟ بھالوں، کݙے ونڄوں؟ روٹی کیویں کھاؤں؟ کیا کروں؟ 32000 دا کیویں آ ڳئے؟ تساں کیا بلب چلیندے وے؟ نہ، میکوں اے ݙساؤ، تہاݙے گھر بجلی کائنی؟ ہے۔ ول تہاݙا بل کائنی آمدا؟ اساں تاں بلب چمنی اپݨا ٻال تے نا، اوندے اپݨا موبائل the light نال امدوں ویندوں۔ نہ، بلب بند رکھے۔ میں 8000 لا مویا ٻیٹھاں، فوت تھیا وداں، تے تساں 32000 لا جیندے ودے وے؟ کئیں آکھے میں جیندا وداں؟ کئیں آکھے؟ اوئے، تساں پتہ کیا کریندو؟ مر ڳیا۔ بلب ٻال کھڑیندو۔ ہاں۔ ول تساں گھر اچ ٹردے پھردو یا آندے ویندے۔ قبر اچ بلب اساں کتھاں ٻلیندے ہیں؟ ہاں۔ اساں کوئی شے کائنی ٻلیندے۔ اساں تاں بابا جلے گھر وڑدوں نا، ایویں تھٻاکے مار تے کھٹ کوں ݙٹھا، ول ونڄ تے سم پیا۔ بلب ٻالیا ہی نہ۔ جیندے وے جیڑھے مرسو تہاکوں ولا پتہ لڳسے، ولا پتہ لڳسے۔ بھئی بل تاں آخر کیا کروں، بلب ٻالوں تاں بل امدے۔ ہیں واسطے بلب کینسے ٻلیندے۔ ایویں تھٻاکے مار تے کھٹ کوں ݙیکھ گھدا بھئی کتھاں۔ کجھ نہ کجھ کرو سہی، کجھ میں تاں ہک خیر ہے، خیر ہے، بچ پوسو، خیر ہے، خیر ہے۔ اے بل چاؤ، تساں ساݙے بل چاؤ، بل بھرو، اساں او ڄاݨے مروں تے بھاویں جیوں۔ مروں تے بھاویں جیوں، اے گھنو۔ نہ، اے 32 تے 8، 40000 روپیہ میں کتھوں بھراں بھائی؟ بس تساں ہی مرو ولا سارے کٹھے۔ میں آپ جلے بچت کرے نا بجلی دی۔ باہ ولا تری ڳل۔ آہدے وے اساں سخی ہیں۔ ہاں۔ اوں ہݨ اے شومی والا رنگ ݙکھیندے پئے۔ سخاوت ہے روٹی کھواوݨ اچ۔ تساں جلو تہاکوں روٹی کھویندا میں۔ بل تاں اپݨے جو بھرے۔ داݨے ہن، داݨے ہن۔ تہاکوں روٹی تاں کھویندوں، داݨے کیا کریسو؟ داݨے پسا تے کھواوݨے تاں کیا؟ سکی روٹی پئی ہوسے، انہیں پسائی ہوسن، ساکوں کھوا ݙیسن۔ اڳے تھاݨے تے اٹھ ڄݨے پہ ڈھکے رہ ڳئے، اتھاں ہی روٹی ݙیندے رہ ڳئے۔ مہربانی کرو، ایݙو ݙیکھو۔ مݨ کھن داݨے دا ݙیو چا ڄݨے، کوئی مسئلہ کائنی، اساں راضی ہیں۔ روٹی تاں ہوندی ہے نا، روٹی تاں ݙیندوں نا تہاکوں۔ نہ، نال روٹی دے نال ٻیا کجھ ݙیسو؟ اچار۔ ٻیا کیا ہووے؟ تے ساکوں آ ونڄے بخار۔ ٹھیک ہے، اساں سب بیمار، کون کریسی ساݙا علاج؟ او ساکوں ݙیو چا، چلو او ڄاݨے ساڳ دی مار۔ ہاں، ساڳ ہووے؟ ہاں۔ چلو ساڳ کھویندوں بھائی۔ او کچا کھویسو؟ تڑکا لا ݙیسوں یار۔ یعنی کہ اتھائیں کھڑے ہوئے جتھاں رادھا کھڑا ہوسے، اتھاں تڑکا لا ݙیسوں۔ اتھاں تڑکا لا تے تہاکوں ݙے۔ دیسی گھیو والا، دیسی۔ دیسی گھیو والا۔ ہائے ہائے ہائے۔ دیسی گھیو دی ہوا ہم سے۔ دیسی گھیو دا ناں سݨ تے میکوں تاں بل ہی بھل ڳئے۔ بھئی ڳل سݨے وے؟ جی۔ سمیل آندی پئی ہے۔ ایکوں تاں نہ چمو، بھا لڳے کوں، مہانگا بل ہے، ایکوں کیوں چمدے پیو؟ میݙے چولا لہہ ڳئے، ہاں۔ بل دی خاطر۔ کپڑے لہہ ڳئن، اے بقایا پاجامہ بچائی وداں۔ تے بابے کوں لڳدا ہݨ اے وکسے۔ ایہو لنڈے دا مال ہے۔ اپݨا تاں ہے لیکن ہیندے نال بل تاں پورا نہیں تھیندا تہاݙا، توݨا جتنے کپڑے ویچو۔ میں ہݨ اے ویچاں، ہاں۔ تے اے ویچاں، تے بقایا میں اگر اے ستھݨ ہی ویچ چھوڑاں، تے بل تاں ولا ہی نہیں بھریندا۔ کچھا ہے وے؟ کچھا ہی کائنی۔ تے ول کیویں ستھݨ ویچیسو؟ ہݨ تسی پتہ ہے کیا؟ ہݨ پتہ ہے ٻیا کیا عذاب بݨے کھڑے۔ ہݨ مہمان آوے تاں ایویں لڳدا مہمان نہیں آیا، موت دا فرشتہ آ ڳئے خود۔ عذاب بݨ ویندے۔ حقیقت ڳالھ ہے، 1 گھنٹہ کوئی مہمان آ ونڄے، دل تاں ہوں ویلے ذرا پہلے پہلے تاں خوش تھیندے جو مہمان آ ڳئے۔ مہمان آ ڳئے تے جیڑھلے کجھ گھنݨ کیتے ونڄݨا پوندے نا، گھروں آہدی ہے، اٹا کائنی، گھیو کائنی، مرچاں کائنی، گوشت گھدی آ، بھاڄی گھدی آ، فلانی شے گھدی آ، فلانی شے گھدی آ۔ پچھے ایویں لڳدی ہے جو او بہتر ہے بندہ جہنم وچ وڑ ونڄے، اتھاں نہ جیندا ہووے۔ ہاں جی، لوگ آہدن کہ بھئی محبتاں ختم تھی ڳئن۔ ہاں۔ محبتاں نہیں ختم تھی ڳیاں۔ پیسہ ختم۔ پیسہ ختم تھی ڳیا، اڳوں کوئی شے نظردی نہیں، کیا کھواؤں؟ مہنگائی۔ اصل ڳالھ سڄݨ جے کوئی آ ڳئے، کھواؤں کیا؟ اصل ڳالھ اے ہے۔ اصل اے رولا ہے۔ ساݙی ویڈیو جیڑھی ہے اڄ دی صرف ہیں ڳالھ تے ہے جو بھئی مہمان واقعی اللہ دی رحمت ہوندی ہے، لیکن اڄ کل مہمان ہن جیڑھے اے دلیں تے ہک بھاری لڳدن۔ اوندی وجہ اے ہوندے جو احساس ختم تھی ڳئے، باقی مہمان کوئی بھاری نہیں لڳدا۔ مہمان آون، سبحان اللہ۔ مہمان نوازی ہے جیڑھی، اوہا بھاری تھی ڳئی، دلیں جگہ اوہا ہے۔ دلیں جگہ اوہا ہے۔ دلیں جگہ اوہا ہے، صرف مہمان صرف کیتے۔ کیا ہے، پرلے کوں ݙیکھ تے بندے کوں ونڄݨا چاہیدا ہے جو کیا بھٹے صاحب کنے فرصت ہے جو ونڄو جو سہی، ول بھٹے صاحب کوں اے وی تکلیف نہیں کرݨی چاہیدی جو کوئی شے گھن آوے۔ اوہا جیڑھی شے پکائی ٻیٹھے، اوہا جا کھواوے تاں او مہمان نوازی تھی ویندی ہے۔ اصل دل دی ڳالھ اوہا ہوندی ہے کہ بندہ دلوں ملݨ آئے۔ ایں نہ ہووے جو مہمان آوے ایں تاں ولا کو کھاوݨ آئے۔ ہاں، مہمان آوے تے آکھے سئیں مرغیاں پکاؤ، بوتل گھنو کوک دی، ٻکرا کوہاؤ۔ ہݨ پرلے دی اے تاں ول کھاوݨ آیا، کہیں کوں پریشان کرݨ آیا، ملݨ تاں نہ۔ ساݙی اڄ دی اصلاحی ویڈیو ہے ہی ڳالھ۔ میکوں ڳالھ یاد آ ڳئی ہے تہاݙی ڳالھ سݨ تے مہمان آلی۔ بندہ ہک ڳیا کہیں دے گھر مہمان، تے ولا ونڄ تے ڈھیر ݙیہاڑے ٹک پیا۔ ٹک پیا تے پرلے میݙا روح تھیا ودے، میں کتھے ونڄاں وے۔ اچھا، اچھا۔ ڈھیر ݙیہاڑے ونڄ تے ٹک پیا، ولا او مائی شودی روٹی پکیندی ٻیٹھی تے جوان چلھ تے سر تے ٻیٹھا وے روٹی کھاوݨ واسطے۔ ولا ہوں مائی آکھیا، ہائیں ادا، اے ݙسا، تیکوں ٻالیں دی مونجھ کائنی امدی؟ اوں آکھیا، ادی مونجھ امدی تاں ہے، میں سوچیندا کھڑاں ٻالیں کوں وی اتھیں سݙوا گھناں۔ اوں آکھیا، ہائے۔ ویڈیو پسند آئی ہووے تاں لائک تے شیئر ضرور کریسو۔ لیکن ڳالھ ہے، چینل کوں سپورٹ کریسو، پتہ نہیں 70 سال تھی ڳئے میݙے چینل کوں، یعنی 1700 ویڈیو جو تھی ڳئے، 1700 سال تھی ڳئے۔ ہاں، ایویں، 1700 سال۔ ہاں، 1942 سے چینل بݨیا ہا۔ تے جیڑھا یوٹیوب کہنا اے ہوں کنوں پہلے the channel ہے، ٹھیک ہے۔ حالی تک پچھوں تے ودے تے ایکوں ترقی کرواؤ، تھوڑا جیہا اڳوں تے بھڄاؤ۔ تھوڑا جیہا ایکوں ذرا تک ݙیو۔ صرف تہاݙے تعاون دا، ہاں، ساکوں انتظار، تہاݙے تعاون دا شکریہ۔ ہاں، باقی بڑی مہربانی، تعاون کریسو ساݙے چینل نال۔ باقی کہیں کنوں کوئی شے منگدے کائنی سے۔ ماشاءاللہ بھٹہ صاحب اپݨا چینل بݨائے، حسن سئیں دا اپݨا چینل ہے پیا، میݙا اپݨا چینل ہے پیا، میݙے اے سنگتی اوویں ہن جیویں ہن۔ بالکل۔ اور اساں راہݨا وی تریہیں اوویں ہے جیویں انشاءاللہ۔ ہاسے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ چینل تھوڑا وکھو وکھ ہن، لیکن ہکے تریہیں دے چینل تے تریہے کٹھے ہوسوں۔ انشاءاللہ، اپݨے چینل تے وی تریہے کٹھے ہوسوں، انہاں دے چینل تے تریہے کٹھے ہوسوں، انہاں دے چینل تے تریہے کٹھے ہوسوں۔ ایم ایچ بھٹہ 1 یوٹیوب چینل انہاں دا، اور موبائل ولاگر۔ حسن موبائل ولاگ۔ حسن اچوی سئیں دا، حسن بخاری صاحب۔ تعویذ پھول گھنݨے ہوون تاں، ہاں۔ ٹک ٹاک تے رہن، او اپݨے نیڑے چینل دے تلے لکھ چھوڑیا کرو، ویڈیو تلے کمنٹس کر چھوڑیا کرو جو میݙی ذال رس ڳئی ہے، تے اے جیڑھے ذال رسݨ دا، اے تہاکوں اے بݨا ݙیسن تعویذ۔ اوہا جیڑھی رس ڳئی ہوسے نا، او انشاءاللہ طلاق گھن تے ویسے پئی۔ سݨے؟ او اڄ کل تعویذ والے کوں پکڑیندے ودن۔ ٻئی ڳالھ ہے، مشہوری نہ کرو۔ ٻئی ڳالھ ہے، معشوقیں واسطے تعویذ میݙے کنے گھنݨ بالکل نہ آوے پئے۔ بندہ میکوں فون کیتا، آکھے سئیں میکوں تعویذ ݙیو، میݙی معشوق نہیں منیندی۔ اوئے اساں اے اوترے کم کریندے ودے سے۔ اوہ بہتر ہے سئیں، انہیں پیریں فقیریں کنے، دکانداریں کنے ونڄݨ کنوں، ہاں۔ اللہ دی بارگاہ اچ سر بسجود نماز پڑھو، بالکل، جو کر ݙیوݨے میݙے اللہ نے ݙیوݨے۔ ہوں کنوں منگو۔ بے شک، بے شک۔ ہݨ اساں اللہ کنوں منگدے ٻیٹھے ہیں، تہاݙے کنوں صرف ہیلپ منگدے ٻیٹھے ہیں جو نال تھی تے ساݙے سپورٹ کرو، یعنی کہ نال تھی تے ساݙے چینل کوں سپورٹ کرو۔ جیویں اساں او کوئی دُݙی پئی ہوندی نا، ہݨ اتھاں آہدے ہیں، یار حسن سئیں، اے دُݙی تے چواویں چا۔ او دُݙی توں ہک ڳالھ یاد آ ڳئی وے۔ ہاں۔ بندہ ہک ݙتو چا شتیر کہیں کوں، اے چھت کائنا ہئی بندے دی، کمرہ پاتا کھڑا تے چھت پاوݨ دے پیسے کائنا ہنس۔ ول شتیر ݙتو چا تحفے دے وچ، آکھے یار غریب بندے، اے گھن شتیر پا کھڑا۔ او ولا شتیر تے اتے پتلاں سٹ تے چھت پا ݙتس۔ او روزانہ ونڄے تے ولا شتیر کوں ݙیکھے، روٹی کھاوے انہاں دے گھروں، آکھے شتیر سوہݨا لڳدا کھڑے۔ ولا ایویں ݙو چار ݙیہاڑے ویندا رہ ڳیا، چوتھی ݙینہوار جو ڳیا تے روٹی کھادیس انہاں دے گھروں، تے ایویں اتے ݙٹھس، آکھے شتیر سوہݨا لڳدا کھڑے۔ او آکھے بھائی ݙوڈھے، خدا دا نام آ، اپݨا شتیر لہا، اے جیڑھی ساݙی توں روٹی کھادی ویندی، اے بچا، اپݨا شتیر چا تے گھر ونڄ۔ او کم نہ کریسو۔